بالله كم تستطب القروح ويبرأ جروح الكسير الجريح. بالله كم تستطب القروح. درسو سورة سورة الكهف جأمتي إسين سورة مكاتي aayata 83 kan dhibbaa fi tokko malee hangi sun kan madiinaati. Aayaanni isiidhaa 110 lakkooysi isii 18 isiin eega suuraa ghaashiyaatii buute. Bismillaahi irrahmaani irrahiim. Jalqabni dubbii maqaa rabbiiti. Alhamdulillaahi alladhii anzala calaa abdihi alkitaab. Faarun tarabbi gabricha isaa Muhammad irratti kitaaba buuse. Kitaabni Qur'aana. Walam yaj'al lahu 'iwaja. Kan wal dhabni keessan jir. Wal dhaba jechaa tayuu kan ma'anaa tayuu. Qayyima qajeela amrii diinii duniyaa namaaf qajeelchu. Liyunzira ba'san shadiida. Wanni rabbiin qur'aana kana buuseef akka nabi Muhammad qur'aana kanaan nama isatti amanuu dide azaaba jaba'aan sodaachisuufi akka san sodaatanii itti amananiif. Min ladunhu azaaba rabbirraa isaanitti dhufu takkaa bu isaanii himee wayubashshiral mu'miniin akka warra isatti amane gammachiisufi alladhiina ya'maluuna assaalihaat kanneen waan gaarii dalagan gammachiisufi anna lahum ajran hasanaa jannata gaari'iitu isaaniif jira je'ee maakisiina fiihi abada kan zalaalamii jannata san keessa taa'anii waan fedhan hundaan qanani'an. Wayunzira alladhiina qaaluu ittakhadha allaahu walada ammallee akka warra rabbiin ilmoo qaba ji'u azaaba jaba'aan sodaachisuufi warri akkana je'u kuffaara arabaa kan durii fi yahuudaa fi orma kiristaanati maalahum bihi min cilm warri rabbiin ilmoo qaba je'u sun waan je'an san hin beekan akka rabbiin ilmoo qabaatun waan aylii hin seenne ta'e isaan hin beekan beekumsa isaa hin qaban walaa li'aabaa'ihim abbootin isaanii tan isaan dura akkas jettes hin beeytu waan beekumsa isaa hin qabne je'an kaburat kalimatan takhruju min afwaahihim jechi afaan isaanitii bayu sun waan bada'a waa diliin jechasanii guddo'o in yaquuluuna illaa kadhiba rabbiin ilmoo qaba jechuun isaanii waan biraatii miti hijiba wasanaa ba'e falacallaka baaxicun nafsaka calaa aathaarihim orma kuffaaraa kan sirraa gara galee jetteeti yaadan lubbuu tee ajjeeftaa eega isaan gara galanii dabranii in lam yu'minuu bihaadha alxadiisi asafa yoo isaan qur'aana kanatti hin amanin maalif amanuu oolan jettee rifattee yaadan if ajjeeftaa if hin ajjeesin wanni sirra jiru ergaa rabbii isaanitti geessu yoo itti geessitee amanuu didan hin yaaddawin.
amanuun isaanii harka kee hin jirtu, harka rabbiiti jirti. Aasaar jechuun eega jechu. Asafaa jechuun yaaddee jechu. Innaa ja'alnaa maa calal ardi ziinatan laha. Nuti waan dachii tanarratti uumne waan isii bareechu goonee jirra. Waan akka waan lubbuu qabuu, kan akka waan mayruufaa, kan akka ziqiyaa bishaaniifaa. Linabluwahum nama waan nuti dachi'iin bareechine laaluun mokkoru'uuf jecha. Ayyuhum ahsanu amala. Nama isaanirraa dalagaa tolchu kan waan saniin gowwoomuu dhabee rabbii isii uume dhagayee dalagaa aakhiraa tolchu laalu'uuf. Wa innaa laja'iluuna maa calayhaa. Waan dachi irra jiru mara ni goona saciidan biyyee hurreessinee juruzaa biyyee waa takka hin magarsine. Waan dachi irraa baafne kan isi'iin bareechine kan namni hedduun isi'iin gowwoomee karaa rabbirraa bayu san dhabamsiifneti dachi itti deebifna. Am hasibta sini seetee anna ashaaba alkahfi oduun warra goda seenee warra qiim oduun warra lowhii katabamee kan lowhii san keessatti maqaa isaanitii fi gosa isaanii katabanii hulaa goda sanii san gubba'atti maxxansan. Lowhin sun lowhii dhaga'arraa takkaa rasaasarraa tolfame. Kaanu min aayaatinaa ajaba. Oduun isaanii mucjizaa teenya tan irra guddo'ooti seetaa hin seyin. Qissaan isaanii mucjiza'arraayi malee tan irra guddo'ootii miti. Waan nuti uumne keessa waan sanirra nama dinquutu nama ajjabuutu jira. Qissaan jara sanii akka warri tafsiiraa odeessetti mooticha tokko kan kaafiraatu biyya Ruum mandara xursuus je'amu keessa jiraatuu ture. Eega nabi'ii sa'aatii. Namichi sun mukaa dhagaa tolcheeti namaan gabbaraa je'a. Nama dubbii isaa dide ni ajjeesa. Hanga warri rabbitti amane rakkatee akka ta'u dhabetti duuba mootichi sun dardaroota tokkootu dubbii ta'e hin dhageenye dhageenyan. Dardaroota tokkootu dubbii ta'e hin dhageenye dhageenyan yaamee yoo muka ibaaduu baattan ni dhumtanii beekaa je'een. Hoggaasan jarri sun rabbiin keenya kan sami'ii dachii uume abaduma isa dhiifnee waan biraa hin ibaannu je'aniin. Jennaanin joollummaatu akkana isin godhaa hanga borutti isin dhiisee wal mari'adha'a qajeelaa je'een. Duuba halkan keessa mootii san dheeysu'uuf gandarraa bayan. Duuba odoo yaa'anu namni tokko kan waa tiisu kan saree qabu isaanin wajji dheeyse. Duuba hoggaa bari'u dhokatu jecha goda tokko seenan. Ammoo mootichaa fi ashkarri isaa kan isaan qaqqabu'uuf faana dha'u
goda san seenu isaanii beekanii haa tayuu itti seenuu sodaatan. Hoggaasan mootichi goda kana itti cufaa haa beela fi dheebu'uun du'anii je'ee itti cufan. Ammoo rabbiin jara goda seene sanitti hirriiba darbee kan waa takka quban qabne amata takkaa bara 309 rafan. Eegasii rabbiin isaan dammaysee guyyaa tokko takkaa cinaa guyyaa waan achi taa'an ibsayan. Duuba beelti itti dhagayamnaan nama tokko isaanirraa magaalaatti erganii suuta akka namni sin agarretti deemi nyaata gaarii nuu biti je'aniin. Duuba hoggaa magaalaa isaan irraa bayan seenu wanni arge magaalaa akka isi irraa jirjiiramte kan nam tokkollee warra biyya sanirraa hin beeyne. Wanni ifiin je'e magaalan teenya waa tanaa miti kara'an badee hayyee je'ee nyaata bitee hoggaa maallaqa harkaa qabu abbaa nyaatatii kennu gara gaggalchee laalee eessaa argatte je'eeni namni irratti wal ga'ee ajaa'iba godhanii yaa namana ati eenyu horii awwaalame argatte fakkaatta je'aniin. Waaqan takkaa waaqanan isiniif kakadhe an waa horii awwaalame hin arganne maallaqni kun maallaquma saba kiyyaatii je'een jennaan inni maallaqa dur kan zamana mooticha Diqiyaanoos je'aniin jennaanin Diqiyaanoos akkam ta'e je'een qaata du'e je'aniin jennaanin yaa jarana nam tokkolleen kan na dhugo oomsu hin jiru nuti dardara heddu'u mootichi Diqiyaanoos je'amu sun rabbitti kafaraa nuun jennaan kalee galgala dheeysinee goda seenne beeloynaan jaalalloonni kiyya deemi nyaata nuubiti je'anii na erganii yoo feetan na wajji yaa'a isaanan isin agarsiisa je'een. Hoggaasan dubbii isaa ajaa'iba godhanii mooticha isaanitti geessan. Inni mu'ummina gaari'i oduu isaanii dhageenyan ashkaraa fi warra biyyaa fudhatee isaan argu'uuf baye hanga godati duuba warri godaa hoggaa faana fardaati fi wacii dhagayan ergaa mooticha isaanii Diqiyaanoos seeniiti salaatatti ka'anii seenan. Duuba mootichi mu'mintichi itti seenee isaanii salaatu arge hoggaa isaan salaatarraa raawwatan isaan dhudhungatee akka nama rabbitti amane kan rabbiin nama du'e ni jiraachisaa dhugo oomsu ta'e if himee Diqiyaanoos bara 300 dura du'ee itti odeessee oduu isaanitis isaanirraa dhagayee wanni rabbiin isaan kaaseef akka rabbiin nama qabri'ii kaasu irratti daliila
yookaaragaa namaa tayaniif jecha beeke duuba jarri godaa sun hirriibatti deebi'anii rabbiin ruuhii isaanii keessaa fuudhe. Hoggaasan warri biyyaa masjida irratti haa jaarru je'an. Rabbiin jara godaa sanirraa nuu odeessuuf jecha akki je'e idh awal fityatu ilal kahfi gaafa dardaroonni tokko diinaa ifii eeggatu'uu jecha deeysanii goda seenan dubbadhu faqaaluu rabbanaa aatinaa min ladunka raxma duuba jarri sun yaa rabbi if biraa raxmata nuu kenni وهيئ لنا من أمرنا رشدا أمري تينيا أجيلتي نوتلت ورق أجيلي نقول أرمك نجلا نباس جأن فضربنا على آذانهم دوب إسار رففنه رحمة إساني قل أوجت في الكهف سنين عددا قدسا كيسا bara hedduu raffifne summa ba'asnaahum eegasii dammaysine linaclama ayyul xizbayni tuuta lamaanirraa tamtu axsaa limaa labisuu amadaa hanga isaan goda san keessa taa'anii turan irra hisaabee mul'isuudhaaf takkaa mul'ifnuuf jecha tuutti lamaan warruma goda seene sanirraayi kan gariin isaanii guyyaa tokko teenye je'e gariin cinaa guyya'aati je'e nahnu naqussu calayka naba'ahum bilhaq oduu warra godaa nuutu dhuga'aan sii odeessa innahum fityatun aamanuu birabbihim isaan dardaroota rabbi bii isaanitti amane wazidnaahum hudaa kan iimaana irratti cimuu isaanii idaane takkaayuu kennine warabaxnaa calaa quluubihim niyyaa yookaa yaada isaanii jabeessinee garaa hidhatanii haqarratti goggoganii sodaa malee akka rabbii ifitti amanan mul'isan idh qaamuu faqaaluu hoggaa ka'anii je'an fuula mooticha isaanii kan mukaa sujuudu'utti isaan ajaje duratti rabbunaa rabbu samaawaati wal ard rabbiin keenya rabbii dachi'ii samii uume lan nadcuwa hin gabbar hiyyaam من دونه وان إسا هنتين إلها رب قل أني هنقبر لقد قلنا إذا انشطط يو إسا أجت ربي إسا هنتين يامن إبان لقمان كفري كيس وسنا بان هكرا فقان هؤلاء قومنا جركن أمت خينة كان أتي جلفت يا موتيشن اتخذوا من دونه آلهة ربي أجت وان هرك إسانتين تلشن ربي قد أتني جبرا لولا يأتون عليهم بسلطان بين وانسا إباد أرت رقام الأتى ما هم فن هاتيو إيسافدا خجبة رب الرخايا ملي ربين شريك يوكا إلمك أبا جأني فمن أظلم ممن افترى على الله كذبا أين ينمني نما خجبة رب الرخايا الرجبو دلقو كان إسر دلي دلقو هنجر جتشو دردرس ون ولنجأن eega mooticha duratti akkas je'anii
وإذ اعتزلتموهم وما يعبدون إلا الله إيغا أمت خيسني في وان إسان ربي أجت قبرا براياتا فأووا إلى الكهف قد قارا سينا ينشر لكم ربكم من رحمته ربين كيسا رحمة إسات إسني بل إسا ويهيئ لكم من أمركم كرا رزق إتيسني إسنيف لافسا مرفقا وان جنما قلقل نياتا قدسا كيستي إسني كنا وترى الشمس إذا طلعت أدو أتجرات قد إسان سينا قرت واني أتقرت أدوه قابات تزاور عن كهفهم ذات اليمين قد إساني سنرى قر مرقاء قرت وإذا غربت تقرضهم أمو أدونه قاسنت إر دبرت إسان إفته ذات الشمال قم بتأت أدون أكا تقوت اللي إسان هنتويتو أكا إسان همينف وهم في فجوة منه إسان قدسا كيسا بكبل أو جراني أما اللي قد والأكا جراني أدون هنسينتو أموك إلينسا نأرغتن ذلك واني دبنسون من آيات الله رقادا ديتي ربيت ما يهدي الله نمني ربين أزلتك أجيلو إسافئ فهو المهتدي إسماتو أجيلة ومن يضلل نم ربين جلنا إسافئ فلن تجد له وليا مرشدا نم إسا قرقاري إساك أجيلتو إساف أجرتو وتحسبهم أيقاظا أدوأتي ور قداسا قد إساني كيستي قرتي نم الرفن كان دمك إيج إيسو سيتا وان إج إساني ببنا تاتف وهم رقود إسان إج إيسانيتي رفن ونقلبهم ذات اليمين وذات الشمال إنا مرقات في إنا بتأتي إسان قرق قلتنا أكبيين فون إسانيه نيانف وكلبهم باسط ذراعيه سرج إساني هرك إسالمان أفيتي إيس بالوصيد دره قدسني كيس هقا إسان قرقلا أكما إسانت قرقلا لو اطلعت عليهم أدو جرسا إساني أكست رفو قرت جر رفو كان إج إساني بناء كان قرقلا كان هنكان أدو ربي سقرسيسي لوليت منهم فرارا سلا إرى قرقلتيت ديستا ولملئت منهم رعبا سلا سودان إسانيك قلبي سيقوتي تنافجتش نمت كلين قدسا إسانيك تسينوهن دندين وكذلك أكما زمن إيرا رففنه نياتا أغاتئين ملئتي دنديتي تينيان بعثناهم هريبا كافن ليتساءلوا بينهم أكا هال إسانتي في هنگا قدسا كيستا أنرى والقافة نيف قال قائل منهم نمني توقو إسانرى أكي جئي جركان قافته كم لبثتم هنگم قد كان كيسة تيسا
قالوا لبثنا يوما أو بعض يوم قياتك تكاجنا قياتي جأن مالف إسان هقا أدوم باتو قدسا سينانيتي هقا إسين سينتو كأني أدون سينتسون تنما قيا سيناني سنسيانيتي قياتك تيني جأن إنما أدون سينو شكنيتي إنا قيئات جأن قالوا أمو قرين إساني أكي جأن ربكم أعلم بما لبثتم ربي كيسنتو هنق أستيسا بيخا وان كنر جبأ هاسوا بيلتن التجرى فبعثوا أحدكم بورقكم هذه إلى المدينة تناف جتشا نمتوكو إسنرى ما لقى ميتا كانان مقال أتنو إرقا إسين أمت أرسوس جأمتي فلينظر أيها أزكى طعاما نياتا قندسني كان إر هلالي كان مكفآت ألا ميمتي فليأتكم برزق منه دوبا نياتا هلال سنرى وابته ها إثني فدو تكا ها إثني الأفوني وليتلطف أكهم بيك كملتي هقا مدالا سنيفي هقا وابت اللي ها ديمو ولا يشعرن بكم أحدا وانمتو كلين اسم بيخ اتقيسو هندلقين هنجئن إنهم جر مقالاتني إن يظهروا عليكم يو إسن أرقني هرك إسن سينسفة يرجموكم لقآن تمني إسن أجيسني أو يعيدوكم في ملتهم تكادينا إسانت إسن ديبسني ولن تفلحوا إذن أبدا دوبا يو كرا إسانت ديبتا أبدما همّل كويتني وكذلك أكما هرّيبا إسان كافنسا أعثرنا عليهم نما إسان أغرسيفن أكدبي إساني تنان قياما نقفتي بيخني هبتا ربين ورقدا برد إبسا دي رفسي إيغسي كاسو دنداي ورّ دؤس إيغسي كاسو ندنديا بيكني هرّيبن أبوليس دؤاتي تناف ربين أدو إساني نو أديس أكما أمّة إساني إسان أغرسيس ليعلموا أن وعد الله حق أكا أمّن إسانيس بالمن ربي كان نمدؤ ننكاس جئيسين حق أتي تكا لغاتي هبتنيف ربين جرسا نياتا لغاتي ملي هنغستي سيسي كاسي نمدؤس أكسما بيخني وأن الساعة لا ريب فيها كنمان قياما أبتون وانشكين أبني بيخني أك أمنا قل أوف إسان كاسي إذ يتنازعون بينهم أمرهم قاف ربين ور قداسا كاسي نمني إسان أرجي إيغسي هريبة تكاج إيساتي دي بأني ربين لبو إساني فود إي رفس ور مؤمنا كان قافسا جروفي ور كفارة تكا أرمي كفارة دبي جرقدا كان
أمكيستي والأبن فقالوا بنوا عليهم بنيانا دوبا أرمي كافرا جركن دينا كينيا رتي أماني مقام أكا دينا كينيا إرتي جارج كان ور مؤمناتك ور إسلاما لكي إسان مؤمن توتا نوت إرتي جارت جأن ربهم أعلم بهم ربين إساني هال ور أميتك هال ور إسان الرت والأبين نبيخا قال الذين غلبوا على أمرهم ور دبي ور قداسا هركاك أبو إسان أرم مؤمنا كنين زمن موتك مؤمنا كان بيدروس جأمو جرو لنتخذن عليهم مسجدا مسجد الرتجارة جأني خختا دوبك أنيتي هلا قدس نرتي مسجد جارا سيقولون ثلاثة رابعهم كلبهم قرم كفارا كان زمن نبي محمد جرو نجين سرت هجراته غرين إساني أكجؤ ور قداس نمس دي أفريسا إساني سريدة ويقولون خمسة سادسهم كلبهم غرين إساني جر قداس نما شني جهيسا إساني سريدة جاء والرياد لمان كان قبو نصارى بي نجراني رجما بالغيب سينسا أكسجئا كان هبنتين كابنه ويقولون ور إسلاما كان نبي محمد الرا أغي نجئا سبعة وثامنهم كلبهم ور قداس نما تربة سديتيسان إساني سري إسانتي جأن قل ربي أعلم بعدتهم لكويسا ور قدا رب ما تبيخا إسات أبا فتبرسي ستكايو بيسسا ما يعلمهم إلا قليل نمتك آمل نمني لكويس إساني بيخو هنجرو نمتك آنسن ور نبرا بري إسان نمتربا سديتيسان سري إسانتي ربيت نوهمي فلا تمار فيهم ور يهود آت في نصار آت وجي هن فلمن مرما هنقئن دبي ور قداكي ستي إلا مراء ظاهرا يوم مرمان سن مرما ملأتو تاتملي يوم مرمان سن وان رغان تسيبوف نك أبو كيسة تاتملي إساني وجه فلما هنه الدميسن ياد إساني جل ديمته هنك أبتن إسان ورى بيكم ستاتو ولا تستفت فيهم منهم أحدا دبي ور قداسا كيستي نمتك يهودا في نصار الراهن قافة ون نتسيهمن سجيسي ور مكة نبي محمد ور قدر قافنان برون إسني أوديس جئين كان يورب جئهن جئين Hoggaasan qur'aanni hanga guyyaa kudha shanii bu'urraa takkaa bu'uudharraa booda'aane duuba rabbiin aayata as deemtu buusee nabi Muhammadii fi ummata isaanitiin akki je'e walaa taquulanna li shay'in innii faacilun dhaalika ghadaa waan kanan takkaa وان اكسيتا برو الدلق تكا
وان اكناتا دلق اوتاء هنجئن الا ان يشاء الله يوفت اي ربي اتئدات ملي يو ربي انجئ تكافئ جتي واذكر ربك اذا نسيت امو يو ربي جئ جتشا يو ارام فت هقم يادت يو ربي جئ جئ يو وانكنا دلغ جتي يو ربي جئ جتشا ارام فت ايغسي يادت يو ربي جئ جتي أكموان دران جتتي وقل ور مكة كنين ور قدر سقافت أكأتي نبي تاتي سلال أوجج أكي جتون عسى أن يهديني ربي لأقرب من هذا رشدا ربين كيا وان دبي ور قدر إيؤتي تن إسئر عجائبا ناكن نكأجلش جئين دوب ربين وان سنر عجائبا كنفي جرا هل كان إسراءتي في معراجا وان عجائبا تن لكين أبني قرسيسي ولبثوا في كهفهم 300 سنين ور قداس قدسا كيس برئب سديتا أن أكا أدؤوت يولال وازدادوا 9 أما اللي برس قل إداءة يوجع اللال يوكا أكا بات ألتي أمتو اللال قل الله أعلم بما لبثوا ربيت هنگ إسان قدسا كيسة أن بيغة نما براتي متي جئين إساتو هنگ إسان تا أن نوهم له غيب السماوات والأرض بيكمسي دچئي سمئي أما اللي وان إسان لمان كيسة جرو كالربي تجئين أبصر به مالومات ربي أكدت وأقرسيس أكنا جتشون ربين كان واهند أرجو كان واتك إسرى هن أكن نجتشو وأسمع أما اللي مالومات أكدت إسر أجيسيس أكنا جتشون ربين كان أكان واتقيو كان واتك واتك يسراهن أخن نججو ما لهم من دونه من ولي وان أوممهن داف رب ملين نمن إسان غرغارو كان إسان فيدو كان وان إسان اتهاج من هند إسان فأوم هنجر ولا يشرك في حكمه أحدا ربين وان فردي قد كيستي وان أرقمسيس في وان أبمسيس كيستي نمت كل إنهن قرقار صفته إني دريس واتكتهن هاجمن كم فكاتان قبن درسين إبلا ما في واتل ما أوحي إليك وان سرت بوف مك أرأي دبس من كتاب ربك كتاب ربي كاتي قرآن لا مبدل لكلماته نمني جج قرآن نمني جج قرآن جرجيرو دنديهن جرو يوم كفار الرتك أرأي نجرجيرنيهن صداتني الرتك أرأي هابرني ولن تجد من دونه ملتحدا ربي أجدت نما إتئركت هنك أبدو وهند هرك إساتي جرتي واصبر نفسك لبوتك أبي هدي تاسس
مع الذين يدعون ربهم بالغداة والعشي ور ربي إساني قنما في قلقلة يا متوج ور ربي إساني هقمتك هندقن يريدون وجهه كنين إبادة إسانتين فول ربي جالل إساء أرجته فئن كن وان برا هاجاء الدنيا أرى أرجته هم بربان أدو ورهريهن كابن تينو ولا تعد عيناك عنهم جرك نرى إجتيل مان أتشنك أبتن إرام فقاتن تريد زينة الحياة الدنيا بون الدنيا فاي إسئي بربادف هيي ديفته دريي وجتاؤ برباد أوف ورقر ربي جئته ديفته ورقر الدنيا جئته جل قر أوف قرسكنا ربين نبي محمد دبس ملي نمن دبين ديمتوف أمتساته مالف نبي محمد نجيني إسرت هاجراتو فاي الدنيا مرأت أرى ربين تيساجرا ولا تطع من أغفلنا قلبه عن ذكرنا يا إرقماخي يا محمد نما الذكري تينيرا عبادات تينيرا قلبي إسا دچاف نتكا دغتشيف ني الدنيا أتي غرقلشني دبي إساهن تغين واتبع هواه نما جالل نفسه إسا جل ديم وكان أمره فرطا كان دبين إسات في دلقان إسا أكهن كابنه نمنها اللي إسا أكناكن نما تكو كان عيينا جأم إسات نبي محمد نتي نما ججبا دريي قريش إيتي يونتي إسلامين نمنهن دين إسلاميا أرمهيي بفانتول كنين فوليهن تول إفبرا أوف وجنتائني نوجتاء تكاغيات كنوف قدي نو خبعا قدي إسانفس خبعا قد جئ هقاس الربين آية بوسي نما كنافي نما أكا إساء هنتقين جئيني أمس أكي جئين وقول الحق من ربكم أكي جرسنين جئتو هيني قرآني ربي كيسن الرأي أفي سن وان شكين كابني فمن شاء فليؤمن نمني فتة ها أمنوا هين ملأتيفي ومن شاء فليكفر نمني فتة ها كفروا يو أذابت قبتو فتة دبنتن كفري في إسلام كان فتة نما فلتشيس أوفي متي نما إسلام إيسي كفري مرطاتو صداتشيس أوفي تناف عذاب كافرات في ثواب مؤمنا أسبود دبت إنا أعتدنا للظالمين نارا نتي كفارف إبدا قبئ سنجرة أحاط بهم سرادقها كندلوين يوكا جوغل إبدا إسانت مرس كان كران درا ليسنين هنجر وإن يستغيثوا يغاثوا بماء كالمهل يو إبد اتجابيس بشان نتقبا جأني إيتا بشان أو آفرد أجايان اتدرمة يشوي الوجوه كان هقا إسان اتدياتي أو إسا فول إساني قبو بئس الشراب بشانس وأغاتي بدؤو
وساءت مرتفقا إبتسن وابكتسما همتؤ إن الذين آمنوا وعملوا الصالحات ور ربت أمني وان قاريد لك إنا لا نضيع أجر من أحسن عملا ثوابتك قلت إساني كننا نتي قلت نما الدلقات الشيء تكاتو قدتو هم بلسنو أولئك لهم جنات عدن جرسنيف جنة تيسمات قبطاي تجري من تحتهم الأنهار جنة مسنوئس إيجل لغوت أوليغيات يحلون فيها من أساور جنة سنكيست جرج أفة نفايتنين من ذهب جرج زكئر تلفمه ويلبسون ثيابا خضرا من سندس أما اللي هجؤ هريرك الآلة مقر أفة واستبرق أما اللي هجؤ هرير فردآت أفة متكئين فيها على الأرائك جنة كيس سراء جردوك أبدر تشك الفتني تاء نعم الثواب قلن ربي واتلي سنجنتها وحسنت مرتفقا إسين بكغاري اتك أنني واضرب لهم مثل الرجلين كفار مكة كنين مؤمنة هي إفبرا أرئي سينجؤوف نما إيرا لما فكيسا قطي إيرت لمانسون أبوليني وردر الرأي إسان هري قد أبا إسان الرأ آلا إسان الرأ توكو كافرة توكو مؤمن كافر تيتشي هريد آلسانين مسنو لما بتاتي مؤمن تيتشي هريد آلسان هند ربي جئتي كنفت دوب كافر تيتشي هي يمآن مؤمن تيتش أربسي هقاس الربين مسنو كافر تيتشا درا بلس تناف ربين أكجئ جعلنا لأحدهما جنتين توكو إسانتيف مسنو لما قوني إني مسنو لما أرجتي كافر تيتشا كان هريد آل بتت من أعناب مسنو إنبا وحففناهما بنخل مسنو إنبا لمان مكتمرا مكتمرات اتنان نسن وجعلنا بينهما زرعا مسنو لمان جدو أويرو متاني قوني كلتا الجنتين آتت أكلها مسنون لچو أكا غارئت متان تلت أكلا جتون فري جتو ولم تظلم منه شيئا واتك دران إرئفنه وفجرنا خلالهما نهرا مسنوسا كيسا لغا أوليغا يافنه وكان له ثمر مسنوسا نيوجي هري برا قد أبا هريه الدؤون ثمر نجأني فقال لصاحبه دوب كافر تيتشي مؤمن تيتشان أكجئه وهو يحاوره إساء التدادته أنا أكثر منك مالا أنات سر هريه الدوك أبا وأعز نفرا أنات سر نمه الدمات ودخل جنته دوب مؤمن تيتشهركك أبي
masnoo isaatin seenee wa huwa zaalimun li nafsihi isaa rabbitti kafaree if miidhe masnoo keessan deemee mukaa fi midhaani fi laga isii keessa yaa'u garsiise qaala maa adhunnu an tabiida haadhihi abada wanni kaafirtichi je'e masnoon tun abaduma ni dhumtii hin yaadu wamaa adhunnu saa'ata qaa'imatan qiyaaman waan dhaabbattu hin seyu walain rudittu ilaa rabbi yoommoo qiyaaman dhaabbattee gara rabbii hiyyaa deeffame akka ati yaaddutti la ajidanna khayran minhaa munqolabaa bakkan dhaqusanitti waan horii amma qaburra caalun argadha je'een qaala lahu saaxibuhu wa huwa yuxaawiruhu duuba jaalli isaa kan mu'minaa akki je'een isaa itti haasawu akafarta billadhii khalaqaka min turaab si rabbii biyya irraa si uume abbaa kee aadam biyya irraa uumu'uun summa min nuxfatin kan eegasii bishaan dhiiraa dhala irraa si uume summa sawwaaka rajula kan eegasii si guutee dhiira si godhe sanitti kafartee qiyaaman hin dhaabbattu jettaa laakinna huwa allaahu rabbii haa ta'uu an wannin je'u inni rabbii khiyya walaa ushriku birabbii axadaa an rabbii khiyyatti nam tokko hin qixxeessu ittin kafaru qiyaaman hin dhuftu je'ee akka ati qiyaaman hin dhaabbattu jettee kafartetti ولولا إذ دخلت جنتك قلت ما شاء الله لا قوة إلا بالله هجا جنتك سنتي جمدسا مالف وان ربين في الانتاتي يو ربين نمك النمسيس ملي واتكتيون هندن ديمو هنجئن ما ربي فقالته هن قلتشن جئين نبي محمد نجيني إسان الرت هاجراتو أكي جئين نمني ربين ور هري إلمو كنافي دوبة هقاك ألبين إسا إرى قمد ما شاء الله لا قوة إلا بالله جئين waan isa jibbisiisu waan san keessatti hin argu duuba kaafirtichi sun ni'maa rabbiitin dhaaddatuu malee akkas hin jenne rabbitti kafaru wajji ammas obboleessi isaa kan mu'minaa akki je'een in taroni ana aqalla minka maalan wa waladaa yoo an hiyyeessa hori'ii fi ilmaanin sii gadii tayuu nagarte فعسى ربي أن يؤتيني خيرا من جنتك ربي كيا وأما سنوته ترج آلو ناكن أنخجيلا وان اتأمني إست إركت إفجج مسنوته بلليس وان أتي اتكفرت إفجج ويرسل عليها حسبانا من السماء مسنو sanitti balaa sami'ii buusee fatusbiha saciidan zalaqa hanga dachii takka biyyee mucucaattuu tawaa takka irran jirre taatutti aw yusbiha maa'uhaa gawra takka bishaan isi'ii dachii seenee dhumutti takka dhabamutti فلن تستطيع له طلبا دوب بشانسا بربادو هندن ديسو ديفتو دنديو إيسي جئين هاسويني جرى لماني أست أمي وأحيط بثمره دوب أكما أبوليس إسا إسا صداتش ست ربين
balaa itti buusee horiin isaati fi masno'oo fi ooyiruun kaafirtichaa matumaanuu baddee dhabamte. فأصبح يقلب كفيه على ما أنفق فيها دوب كافر تجي هقا أرجو رفنوتا كيس هريم سنو سنت باسف شيني أوجيتش هرك إسالمان قرق قلتش ولين تو وهي خاوية على عروشها مسنو muka irkisaniinirra jijjiide wayaquulu yaa laytanii lam ushrik birabbii axadaa sheenaa keessa wanni inni je'u oduman rabbii kiyyatti kafaruu baadhe je'ee hawwee waytii sheenan hin fayyanne sheena'ee qullaa hafe ولم تكن له فئة ينصرونه من دون الله كان جماعة يوكاتوت ربي أجت إساف درمت هنك ابن كان ور عذاب ربي إرى ديبس هن أرقن هقا إسين درابدسا وما كان منتصرا إفيفس ورهمنان ورهمن إفيت عذاب ربي إفرا دي بسودا ديهنتان هنالك الولاية لله الحق قاف عذاب نبؤه آنا نمهن دا كان نمنهن دي آنا قلتو ربي هك آتوكيت قاف ركون أفت نمو إسماف دجع كافرة تيو مؤمنة تيو الدنيا أردت تيو آخر أردت تيو قرات قرين هنالك الولاية جت واو لاستؤون معنى إسئي قاف عذاب نبؤ قاف قياما تابت همنا ربي هك آملي هم نتبراه جرت جتشو هو خير ثوابا ثواب ربي تتو ثوابا نما براه درج آلا وخير عقبا والربي جأني دلغنتو بود إر نماج آلا وان نما براتف دلغن إر واضرب لهم مثل الحياة الدنيا أمتك يتف فكيسا الدنيا دبتو أكوان الدنيا تاتي براني إسئين قوومو إيسانيف إسئين نمت آدتو إيسانيف كما إن أنزلناه من السماء الدنيان تن ونفكاتو أكروب سمئي بوفني فاختلط به نبات الأرض لفت مير مغرسته مير ولت توتي والكيس سيني بريده فأصبح هشيما دوبا إيغمسني غوغوغي تشابي هش الشماي تذروه الرياح كان إلينس فود أوليغا دين ديمو تاي هال الدنيا أكنا إسئين هندقمنا إسين وان هفاتيمتي وكان الله على كل شيء مقتدرا ربين كان وان فدئ أبمسيسي إيغسي جراتشسو دندايو كان واتك إسان دل أبسيفني
المال والبنون زينة الحياة الدنيا هرئي في إلمان فايا الدنيا أمتوتناتي إسانس أكما الدنيا أمتوتي أمان نمن أيلين أبني نما إسان دقم والباقيات الصالحات وان قارين ما هفوت وان قارين صلاة شنني تكا دلق مقاري هندا تكا سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله أما اللي أستغفر الله أمس صلى الله وسلم على رسول الله جتؤ خير عند ربك ثوابا ثواب إسئيتت ربي كبرت الدنيا تناف بلول الرجالة وان فايدا إسئي آخر أتنما أف دلق أوت وان فايدا إسئي نمان هفنف دلق الرجالة والرأي ليك أبو برت وخير أملا والنفايدا إسئي زلالمي نما هفت الرجالة وان نمن دلق هملوت ويوم نسير الجبال قاف قارتي بقفن ديم سفن كان هرويت دجئين والقطات دبت وترى الأرض بارزة قافس دجيتا بالربات ملأت قرت كان قار في جارمين إسي ريس إرنجر وحشرناهم كان ور الدرات في ور بودا ولتك أبنه فلم نغادر منهم أحدا كان نمتك إسان الراهن إيس وعرضوا على ربك صفا دوب ربي كاتر في دما سلفي سلفئين توت توتا أمة أمتان لقد جئتمونا كما خلقناكم أول مرة والنئسان جأم رقمان أكا قافة درئس أومنت نت أفتا كان دينهن أبت قل لا خب أيمل يا بيمل كان هرئي في إلمان اسم برنجر بل زعمتم أن لن نجعل لكم موعدا وان ربين ورأيق دون هنكاف من جئو ترين جئو وان سيتا أكا كافمتني بك اتوال جيسا أبد ما إسني هن قدمن إسن هن أين ووضع الكتاب قاف كتاب ندلقان نما كيست كتبمت كايما نمر فدم فترى المجرمين مشفقين مما فيه قافس ورج أبو دلقه كنين وان كتاب دلقا إساني سنكيست أرغن تكاكيس جرو صداتا أغرق ويقولون يا ويلتنا وانهقا وان كتاب كيس جرو أرغن جأن يا بديتين كان وان همتون نتي الدنيا الرتد لين نتفد ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها ما لكتابن أكنا كان دليت إكو أو قدو نتدلين كتبوا مليهن إيفن ووجدوا ما عملوا حاضرا دوب نموان دلقي خيري تيو شري تيو هند كان كتابة كيستي كتبمي
أرج إف برتي كان رجاء التنبربان ولا يظلم ربك أحدا ربين كي نمتو كلهم ميدو دلي إنهن دلقنيف إساك إتاتي غاري إني دلقي درا إرئسي نمهم ميدو وإذ قلنا للملائكة اسجدوا لآدم غاف ملائكة آدميف سجودا جنة أججن دبتل فسجدوا إلا إبليس دوبة ملائكة هندي سجود إبليس ملي سجود خبجآ تكا سجود آدمي خبجآ كالرب في إبادة سجود أججت شيطاني تكا إبليس نيا يوكا ياد آدم خبجؤوت تكا ربي إباد لئين هن سجون كان من الجن إبليس جن إلا تيوتر ففسق عن أمر ربه دوبة سجود ددؤون أمر رب الرا تكايو كرا رب الرابي أفتتخذونه وذريته دوبة سئس إلمان آدم إبليس في إلمان إسا جني أولياء من دوني نا أجتي أولياء يوكا آنا قدتني دبيتي يتيفتني تأساء أجيسني وهم لكم عدو أدو إبليس في إلمان إسا شياطين دين كيسا كان هقاهن دا ميت أمتيسني دائما تينو بئس للظالمين بدلا بكى رب إبادا شيطان إباد ورسا دلقرا وافكته بكى رب شيطان إباد فك ما أشهدتهم خلق السماوات والأرض إبليس في إلمان إساء أوما دتشئي في سمئي هنجرسيفن تكا بكسن إسان هنفن ولا خلق أنفسهم هج أن قري إساني أومو قري إساني في دي هنجرسيفن إسان وانمن أكا إسن أومتي أومي أكامين ربي قد أتني إبادا إبليس في إلمان إسا جني وما كنت متخذ المضلين عددا أن وأومو كيستي شياطينا هنجرقار سفتلو درس أمس وانا أومي هند خطاتيا أومي ما لما آن إبليس في إلمان إساء إبادا نئفتني عضدا جتشون قرقارا جتشو ويوم يقول قيا ربين كافران جئوا دبتنو وان إن جئون نادوا شركائي الذين زعمتم وان نتك إنديستنينا أجت قبرتن يا مدى ها رب الرا أرار إسني بربادني أكا نشفاتي الأف قبر رجعو ترتن نشفاتي الأف إسان قبر رجعو ترتن فدعوهم دوبة وربي أجت إبادو ترنسن يامة فلم يستجيبوا لهم دوبة يامنان هندل منيف وجعلنا بينهم موبقا كفار في وان إسان ربي أجت قبرا جدو لقى جهنم قوني أكولين اتقوبتنيف ورأى المجرمون النار ورد لئي إبدا فقو اتأسديم تكا اتأجياء أرجيتي
فظنوا بيخني هبة أنهم مواقعوها أكا إسان إبدسا سينني اتقوبة ولم يجدوا عنها مصرفا كرا اتجلابيا أبا وان إسين إسانت مرستي جرتوف تناف جتش إبدسا ملي بكبراتا أبة هن أرقة إرى مقؤو في تيس الله دنديا درسين ولقد صرفنا في هذا القرآن للناس من كل مثل رجمان قرآنك نكيستي وانفكيسا دبئي تيهند أديسني إفبافني نماف دبني akka dubbiin isaanii galtee haqa arganii qajeelaniif wa kaana al-insaanu akthara shay'in jadala haalli kaafiraa haqa dura dhaabbatee moromuu heddummaata wamaa manaca annaasa an yu'minuu wanni orma kuffaaraa amanu irraa dhoowwe إذ جاءهم الهدى قاف أجل رب الرائسان التئفت وأنبراتي مت ويستغفروا ربهم أما اللي واني أرار ربي إساني برباد أرى روي وأنبراتي مت إلا أن تأتيهم سنة الأولين خران تكا آدر ربين كفار در كفار إسان در دبر اتفت إسان اتتفو إيغ أملي سنتو أمن أرى إسان روه أو يأتيهم العذاب قبلا تكا عذابن ربي در بي إسان اتتفو إيغ يوتات ملي والنبرا أمنوا الرا أمنوا الرا أرار برباد الرا إسانهن أوونه وما نرسل المرسلين إلا مبشرين ومنذرين نتي إرقموتهن إرقنوا إساني ور أمن جنتان قمتشيس كنين ور كفر عذابا صداتشس ملي دلقان إرجموتا كان ويجادل الذين كفروا بالباطل ور كفر كجبك أبتنيت حق أمرما سربين ملايكات إيستي نما إرجا فاجأني ليدحضوا به الحق أكا خجبان نمان مرموسنين حق أبليسنيف تكا إنجفتنيف جج واتخذوا آياتي وما أنذروا هزوا أرم كفارا قرآن في وان صدا جفنين كان أكا إبدا إشن آفك أبتا تبع قدتا نتك إيسا ومن أظلم ممن ذكر بآيات ربه فأعرض عنها أين نمني نما آية ربي تنقرفمي دوبة قرفمو ديدئر دي قرقلر شبو دلقه نمني إسرهمتو دلقهن جرجتشو ونسي ما قدمت يداه كان دلين إني دلقه عذاب بود اتفد لالو ديسي متمانو الرانفتو هاتيو هالي إساني سياتشس أمنوا إسانتي نتهم فإني إنا جعلنا على قلوبهم نتي قلبي إسان الرخيني جر أكنة أن يفقهوه أداد قرآن
بيخ الرائسان روغتو وفي آذانهم وقرا قر رئيساني كيس ألفنوا لغيو روغخين حقا لغيان وإن تدعوهم إلى الهدى فلن يهتدوا إذن أبدا جركنا يوكراك أجيل أت إسان يامته أبدما هنك أجيلا وان نتي قلبئي في قر إساني شفنف جج ورق أجيلو إيهم ور ربين قلبي إساني بني أمو جركن أكهر إيتي هنك أجيلا وربك الغفور ذو الرحمة ربينك كان قبروتف أرارمو إسان اتبالليس ووج أما اللي ربينك كان وان أومف رحمة قل لو يؤاخذهم بما كسبوا ودو ربين دلي قبروتن إسا دلغنيف كان إسا يكتاي لعجل لهم العذاب سلا الدنيا تنرت بلا إسان اتبوسي لفر إسان فتا بل لهم موعد هاتيو ربين بك ات إسان كتات إساني قد إجرا أكنان هن ديسو كان هن كتاتم لن يجدوا من دونه موئلا إسان بك ات كتاتم أوتا أملي بك براهن أرجتا بكتي كتات إساني تيف ربين قد كان إسان إرى مكوهن دن ديني قياك يا مآتي وتلك القرى بيوت ور در دبري كان أك ور إرم ور إرم جأمو أهلكناهم لما ظلموا ور بيوت سني إسان بدني جلنان بلا اتبوفني الدنيمة نرتي لفر إسان فين إيه وجعلنا لمهلكهم موعدا ويتي إسا كيس عذاب إسانت بوفن إساني قوني دوبة ور ربت أمنو ديده سنين قرفمني جلنا الراهن دي بأني وإذ قال موسى لفتاه قافنا بموسى إلم إمران دردرتش إسات جئد بطه واني إني دردرتش إساسنين كان يوشع جأنين جئ لا أبرح حتى أبلغ مجمع البحرين هنغن بك بهر لمان اتوال قيو قيو أديم سرى قدهن تاؤ جئين بهر لمانس بهر فارسي في بهر رومي بكين إن اتوالقيو بكا تنجا جأمت تنبي مغربي جأقرين أو أمضي حقبا تكا زمن يوكا برد إيرا ديمت حقبا جتشون برا أفرتما فلما بلغ مجمع بينهما دوبه قا بك بهر لمان اتوالقيو قيا إسافي يوشع تقاق الداتك جلتها أني هربافتني كأن إيقواتك قرفني نسيا حوتهما فاتخذ سبيله في البحر سربا قرطمي إساني تن إرانياتني كرچيتا كيسا كايتا تن كرچيتا كيسا باتي بحر سينتي بحر كراتي في كران إسين ديمتي أكفود دآتي ربين بحر ولت ديبؤتك ولت ياؤو اوه غوغويسي خران إسين ديمتي أكما قدتي هف دوبا يوشع خادم تجي موسى هقاق أرطمي
وادمت تن إرانياتمت تن جرات بحر سنت خران إسين بحر كيس ديمت بشان إراغوغوغي أكفود دآتي هف أرغو عجائبة قوئه عجائبة قوئتي هاتيو نبي موسى أتي همو إرانفت نبي موسى نس قرطمي نوفو إجئي يادتشيسو إرانفت فلما جاوزا دوبا هقا يا أني بكسا دبرا هل كان ديم آبولاني جنما جزي وارئي بكتك كجايا قال لفتاه آتنا غداءنا نبي موسى خادم تجئسات أكجئي ما فترخين ينوكني لقد لقينا من سفرنا هذا نصبا لقمان سفركين كنرى إنكي أجري دأمني قال أرأيت إذ أوينا إلى الصخرة يوشع أكجئين وهجرته يا إرجما ربي ويتي لقى قد أتقري رفت ويتيسا وان أجائبا كان أجت أرجمي وهجرته فإني نسيت الحوت أن قرط أميتشا كرشيتا كيسابي بحر سيني بكين إني بحرين سيني أكفود أتي هفتيم الأتن أرجي دوبا هقاءته الريبا كاتي ستهمو إرام فتي ستهمو إرام فتي وما أنسانيه إلا الشيطان أن أذكره إسا قلت أم إيسا سي أديسو شيطان ملي ون برانا إرام فتشيفني واتخذ سبيله في البحر عجبا أكستي قلت أميتي أك أجائبتي بهر كيس كرا قلتي دبره جئين قال ذلك ما كنا نبغي جنان النبي موسى أكجئين والنمان بربانوسني تلته جئين مالف نبي موسى يا ربي نمننا الروابيه زمنكنا زمنكنا كيس نجرا جئين اي جئين جنان اي ستن أرقى إرام بردى يا ربي جئين جنان قرطمي فتو كرشيتا كيس كايتو بكا بحر لما اتوالغيو اك دوبا بكا قرطمين سن سدرا اتبدت نمسا اغرتا جئين تناف نبي موسى وَالنُّمَّانْ بَرْبَانُّ سَنِجِئِي قَمَّدِهِ فَارْتَدَّ عَلَى آثَارِهِمَا قَصَصًا دُوبَ إِفْ دُوبَ دِي بِأَنِي أَكَّ خَرْأَرَّانْ بَنِّي خَرَاءُ فَنِينْ فَانَ إِسَانِ الرَّدِيمًا هَنْقَ بَكَّ أَقَآسًا أُفَنِتِّي فَوَجَدَا عَبَدًا مِنْ عِبَادِنَا دُوبَ أَجِّتِّ قَبْرِتَّكُ كان قبروتا كينيرا توكوتاي أرغن آتيناه رحمة من عندنا كان رحمة قدى إفبرا إساف كنني بيكمسا نمني براهن كابني كنني في إني خضري مكان إسا بليا كنيان إسا أبو العباس إرهدون علماء خضر ولي إمالي نبي إمتجا أما اللي إرهدون إساني إني هندون نجرة جاء وعلمناه من لدنا علما خضر بيكمسا خبأ كان نمني براهن أبن كان
waan dhufaa taa'uu isa beeysifne. Beekomsa akkasii rabbumarraa malee nama birarraa baruun hin mijjaayu. Wanni beekomsa akka rabbiin khadiirii kennee rabbirraa barataniin yoo waan inni itti ajaje dalaganii sodaa rabbii guutuutti qabaatanii gabrummaa dhuga'aa qabaatanii waan rabbiin jaalatu dalaguu heddummeeysan rabbumaa je'anii gaafas rabbiin beekomsa namni hin qabne if biraa namaa kenna hanga beekomsi sun ijaa gurra gabricharratti mul'atu takkatti hanga amrii rabbiitin malee waa takka hin dalayne takkatti duuba Khadir beekomsa akkanaati rabbiin kenneef kan nabi Muusa'aaf beekomsa biraa kenne karaa Jibriil itti ergee kitaaba Tawraat je'amu irratti buusee barsiisen duuba nabi Muusan beekomsa isatti beekomsa Khadir rabbirraa argate ida'atuu barbaade odoo nabi Muusan Khadiirirra caaluu waan Muusan nabiyyii ta'ee Khadir waliyyii ta'eef jecha duuba nabi Muusa'aa fi Yuusha hoggaa if duuba deebi'an bakka dhaga'aa sanitti Khadiirii rabbiin akkasitti beekomsa ifiitin guddise isaa huccuu ifitti maree lafa dhagaa maddii ciisu nabi Muusan argee irratti salaammate huccuu fuularraa if fuudhee eenyu ati je'een jennaanin Muusaa je'een jennaanin Muusaa banii Israa'iilii je'een jennaanin nabi Muusan akki je'een akkan an Muusaa banii Israa'iil ta'e maaltu si beeysise je'een jennaanin Khadir akki je'een rabbii sinatti ergeetu sinatti qajeelchetu na beeysise je'een qaala lahu Muusaa hal attabi'uka calaa an tucallimani mimmaa cullimta rushdaa jennaanin nabi Muusan yaa gabricha rabbii akka waan rabbi si barsiisirraa waan gaarii jiruu tiyya keessatti qajeelun na barsiiftu si jala deemuu naa eehamtaa je'een qaala innaka lan tastaxiica maciya sabra jennaanin obsitee na wajji deemuu hin dandeessu dalagaa shari'aa tee hin gaxxamne narraa gartaa an rabbiin beekomsa siin kennin naa kenne atis beekomsa naan kennin sii kenne an waanan itti ajajamen qabaa atis waan biraa kan itti ajajamte qabdaa ati na wajji deemuu hin dandeessu je'een wakayfa tasbiru calaa maa lam tuxit bihi khubra silaamee akkamiin waan yoo laalte hamtuu tayuu agartu tan keessa isi'ii hin beyne kan waan dhufaa taa'u kanin an sanii je'ee waanan dalaguuf hin beyne akkamiin qeebalta takkaa fudhatta je'een قال ستجدني إن شاء الله صابرا ولا أعصي لك أمرا جنان النبي موسى هن صدات يو رب جئ أنا أبسك أبو كان دلقاتي تكلي هن دن نأرق أجراتا جئين
قال فإن اتبعتني فلا تسألني عن شيء جنان هياغا يودد دي نجل ديمته واتك وانن أندل قرى ننقافة مالف وان كان دليد جته حتى أحدث لك منه ذكرى هنقن أن وانن دلقيف سيهمت أكنت خضير نبي موسى بالما سينسسي نبي موسى كيبالي أدمن نما وبرتو نما إسا برسيس أغيؤ فانطلقا دوب إيغا أكستي والتيني كأنيتي أركار بحرر ياءو جلقبن حتى إذا ركبا في السفينة خرقها هنغا إساني ياءو سفينة أغرتي مالك أملئتي يابا تشيفتتي دوبا هقا يابا خضير خائتما قطوف الأتي سفينة سنرى مخبشان سينو دوو بك إسي أوري هقاسا نبي موسى هجو إسات بكسا شوفي قال أخرقتها لتغرق أهلها أكجئين ور سفينة نيابة بهر التفت أوف سفينة أرتي لقد جئت شيئا إمرا لقمان بلّيسا قدو دليده هك أنا ما ور بلاش التنيابة تشيسي درا أرؤون قال ألم أقل إنك لن تستطيع معي صبرا جنان خضير نبي موسى آن أكجئ دران وان أندلغ فؤتي أبسو هندن ديس سين هنجنة جئين قال لا تؤاخذني بما نسيت جنان النبي موسى أكجئين بالمن سيسين إران فتديتا وان أتدلي ديس هركتك أبي وانا إران فتديجت ننك أبن نيكن ولا ترهقني من أمري عسرا ركونا بأتشيس دبينة تججبيسته أكنجتشون إساء إيفمنا قدي دبينا لافس جتش فانطلقا دوب إيغ سفين الراب أني أمن اتففا حتى إذا لقيا غلاما هنغا هقا أدويا أنو مجآتك كان تكاهن سالفة تكايوهن بلغن بريدا جول وج تبأت أرغني فقتله خضير مجآسا أبي أجيستي مرملك آكي قال نبي موسى هقا إسا قرباء أجيس أرغو والنجئين أقتلت نفسا زكية سلبو دليهن كابن أجيفته بغير نفس كان إسين لبون ما أجيفته سني جيتش أتي إسيهن أجيس لبو قلقلو تكاهن سالفة تكاهن بلغن لقد جئت شيئا نكرا أقمان دليوكا شبو قدو شريعان إنكارتو يوكا ددو دلي دجئين قال ألم أقل لك إنك لن تستطيع معي صبرا جنان خضير أكجئين يا موسى أتي ناوج أبسته ديمو هندن ديسو سين هنجنة مالف وانا قد قافتت
قال إن سألتك عن شيء بعدها فلا تصاحبني جنان النبي موسى والنجئين يون تنبودة واسقافت سجل ديمو نت إيس قد بلغت من لدني عذرا أقمان عذري يوكا إيفما هونغناغيسي أما إيغو إفجلان أوغوف خراك أبدا جئين فانطلقا حتى إذا أتيا أهل قرية دوبة خدير في نبي موسى أدويا أنو غندا أنطاكيا جئمتوكو كفني استطعما أهلها ور غندا سنر إسان خيس ميسو بربادا نيات في رقاتي إساني خنني بلشني فأبوا أن يضيفوهما دوب ورغندسني إسان خيسميسو ددن نيات الليكن أوف ددن فوجدا فيها جدارا خدير في موسى غندسا كيستي آب منات أرغن يريد أن ينقض آب منا كان جيقو ديمو تكافت فأقامه دوب خدير آبسا هركان تكي تكا أتبا جلت آبي تكا ديجي جاري أكا دورتي ديبس قال لو شئت لاتخذت عليه أجرا نبي موسى سن أقران أكي خدير جئي أدوفيته مؤية آب خنا أكدت جار أرتف أتا جئين وان إسان ننكي سمي سنيف نتي نياتت أكان هاجم أوج قال هذا فراق بيني وبينك جنان خضير نبي موسى أن أكجئي ويتينا في أتي الدبانو أما أكا أتو تناندرة أكا أتو غافا مجآ أجيس يون أما إيغواسي غافت لي سواج ديم أتي ننديسن جت سأنبئك بتأويل ما لم تستطع عليه صبرا هاتيو أدو الدنبان أدو الدنبان تفسير يوكا هيكا وان اندلج تن إردت أبسو دل أبدهند سي كن أوتاء شاكاسي أما السفينة فكانت لمساكين يعملون في البحر أمو سفينا أنشفسي تن نمخ أن هيي بهر كيسة إسير أن دلقت تي رزقي برباد التوتي تن أبا إسان الرات آلا فأردت أن أعيبها دوبة إسيج أبسؤن إسيف فيسؤن فده أكا موتج رورسان توكو إسان دراهم فؤنه وكان وراءهم ملك يأخذ كل سفينة غصبا مالف فول إساني درة موتي سفينة فياك أبدهن دفر أتوت جرة كان كرأت إيجي درك إين أبيف أتو وأما الغلام فكان أبواه مؤمنين أمو قربانا أجيس سن هذا أبان إساء ور رب التأمن كان إلم إساني كان أكان جالة فخشينا أن يرهقهما طغيانا وكفرا دوبا ونسو دان جاللت إساء كرا رب الرا
isaan baafte kafarsiisu waan rabbiin gurbaan sun kaafira abaduma hin amanne tayuu dabarseef. فأردنا أن يبدلهما ربهما خيرا منه دوبا سببا إس أجيس أوت ربين إلمو براتا إلمسن الرجالت بك إسا إساني كنو فينه زكاة وأقرب رحمة إلمو قمتلات في قم هادا أبا رحمة قل أوتي akkaan dhiyaattu duuba rabbiin intala nabiyyii heerumtee nabiyyii dhalte isaanii kenne bakka gurbaasanii wa ammal jidaaru fakaana ligulaamayni yatiimayni fi lmadiina ammoo dhaabni manaa kanan jaare kan joollee lamaa tan abbaan irraa du'eeti ganda san keessatti وكان تحته كنز لهما تابسا جلت هري قدآت زكيا في ميترا أول ميجرا وكان أبوهما صالحا أبان إسال لماني نمغاري رب صدات تيوتره فأراد ربك أن يبلغا أشدهما دوب ربينك أكجولنتن قدت بكا جيسي ويستخرجا كنزهما هري إساني بافت فئي تناف ربين آب سنجار أتي نأججي رحمة من ربك ربين كي إساني رحمة قل أوجج وان أبان إساني نمغاري تيف وما فعلته عن أمري وانن دلقسن خكس فينا أرؤو مجآ الجيسؤو آب جارؤوسا إفبرا كاسيهن دليني أجج ربيتنا دلقه ذلك تأويل ما لم تستع عليه صبرا وننسيهم كن تكاسن تفسير وان أتي irratti obsuu dadhabdee odoodhan ansiin odeessin na harkatti qabdeeti nabi Muhammad nageenyi isaan irratti haa jiraatu nabi Muusan odoo obsee wajji deeme silaa waan hedduu khadiirirraa nuu baasa je'an darsiin 280 ويسألونك عن ذي القرنين موتك ذو القرنين جأمو كان الدنيا مرم موير راس قافة نمن قافة يهوداء مكان إساء إسكندر إني ولي موت إملي نبي إيمتي معتمدر التديمني واني ذو القرنين جأنيف تكا جأميف gaafa lama xixiqqaa qaba takka faarisii fi ruum mooye qul sa'atluu alaykum minhu dhikraa qissaa yookaa oduu isa isinirrattin qara aji'iin innaa makkannaa lahuu fi lard nuti dachii tana keessatti isaaf mijjeessine akka fedhetti keessa deemuu isi irratti mooyuu isaaf laaffifnee jirra wa aataynaahu min kulli shay'in sababa waan inni itti haajamu hundatti karaa isaa banne takkaayuu sababaa ittiin gayu isaaf kennine beekomsaa fi dandeeytii waan mootummaan itti haajamtu hunda isaaf laaffifne hanga bayaa dhiya mooyetti inni warra addunyaa tana mooye afranirraa tokko akka odeeffametti addunyaa tana waliigala isi'ii nama afurtu mooye afran lama mu'minaa lama kaafira
مؤمن لمان نبي سليمان في ذو القرنين كافر لمان نمروز في بختنصر ربين ذو القرنين سبباهن دلافس فأسبع سببا دوب ذو القرنين سببا يوكا كرا ربين إسالافس كبته قمت يا ديمه حتى إذا بلغ مغرب الشمس هنگه قا بك أدون سنتو قيو وجدها تغرب في عين حمئة أدو تأجبشان إسئي بردودا قراتشا كيس جرو سنتو أرغتي إني أدو إجبشاني سنتو أرغون akka ijatti isaaf mul'ate waan dachii qarqara bahar gama achi aanun jirtu hin arginiif aduun hoggaa bahara seentu takkaayuu bahara gubba'aan lixxu akkuma waan bahara keessa seentuti itti fakkaatte malee aduun dachi irra guddo'o إِجَ بِشَانِي سَيْلٌ هِمِّ جَايُ وَوَجَدَ عِنْدَهَا قَوْمًا بَكَّ أَدُونْ سَيْنْتُنْ إِجَ سَنْبِرَتِّ ذُو الْقَرْنَيْنِ أُمَّةَ كَافِرَا كَنْ مَقَالَا قُدُّوكَ أَرْكَرَ بَهَرْ جِرْتُ كَيْسَ جِرُ أَرْجِهِ قُلْنَا يَا ذَا الْقَرْنَيْنِ هُقُّسْ ذُو الْقَرْنَيْنِ أَكِّ جَنِّهِ يَا ذَا الْقَرْنَيْنِ إما أن تعذب أمتكنا أجيفتي لفر إسان فتو وإما أن تتخذ فيهم حسنا تكا تل إساني أولتي إسان أجيسو ريفتي بوجتي تلان إيمانت إسان يام أرى كم فيت دلق جنين قال أما من ظلم جنان ذو القرنين أكجئ أمو نما كفر فسوف نعذبه أجيس أوف جيراننا ثم يرد إلى ربه فيعذبه عذابا نكرا إيجسي آخر أتي قال ربي إساتي ديفما ربين عذاب جبآن إسكت آتؤوف تاء وأما من آمن وعمل صالحا أمو نما إسان الرا أمني وان غاريد لغي فله جزاء الحسنى قلت غاري رب الرا أرغتا سن جنتا وسنقول له من أمرنا يسرا نمت لسن وَلَافْتُ إِسَانْ جَنَّةٍ وَهَيُّ الدُّنْيَا تَنَرَّتِ إِسَافْ لَافِفْنَا وَانْ إِسَتِ هِنْ أُلْفَانَتِ إِسَ أَجَجُؤُونَ ثُمَّ أَتْبَعَ سَبَبًا أَمَّسْ إِيْغَسِ ذُو الْقَرْنَيْنِ كَرَا نُتِ إِسَا لَافِفْنَ أَبَتَ غَرَبَيَا دَيْمُ جَلْقَبِ أشكر إساء كان ورد يرى جار وج حتى إذا بلغ مطلع الشمس هنغ هقابك أدوم بات قيو وجدها تطلع على قوم أدو أمتتك كان در درسو إسان اتبات أرغتي لم نجعل لهم من دونها سترا كنين نتي وان أدؤ الرائسان ديو هنقل إنيف وان أكا أفتات في جارميا مخا هنقم وان دچين إساني لافتو إرت واجارو هنتاني تاتف إسان وان أدون جرتون دچي كيسا هم بيان أمو هقا إسين سينتي بيانيتي
وان جراتنين دلغتن إسان قل ياءن إسان وان أدون بالچيستين جراتن مكان إساني زنوج جأمة كذلك دبين أكجنة وقد أحقنا بما لديه خبرا رجمان وان ذو القرنين هركاك أبو أشكرا في ميالولات في وان إني تيهند بكمسان ولينجين يجرى كان هم نئسات في حال إسا نملين من برا بيخو هندن دين ثم أتبع سببا أمس ذو القرنين خرابرا خنسديسا كان بيا يجدو إسا دبرسي غربتا بيجارا قرقدا إسا جيسو ديمي حتى إذا بلغ بين السدين هنغا هقا أدو ديمو غار لما كان نمبيا تركي جرو غيوت وجد من دونهما غار لمانسن فول درتي أرجه قوما لا يكادون يفقهون قولا أمة دفئ وان دقي بيك أتهن إيان وان أفان إسانيهن تينيف قالوا يا ذا القرنين إن يأجوج ومأجوج مفسدون في الأرض دوب أم النسن أكجئ يا ذا القرنين أمني يأجوج في مأجوج جأمو كنين قار لمان كان دوب جرا هقا أتشينت أسبيا بلا نتبوسا وان نتك أبن فؤتنيتي لفبلسني فهل نجعل لك خرجا هريسي كننو على أن تجعل بيننا وبينهم سدا أكا كارنو في إسان جدو جرتتنا نرى اتجفت أكا نتي أس بيوهن دن دينيتي جأنين قال ما مكنني فيه ربي خير جنان وربين نبت آسي أنجاك ستي ناكنيت موتم آفي وامبر اللئين هريئس ناكنت نر چالا دليا تكايو جوغولا جارئس نر اتجوفا فأعينوني بقوة هاتيو همنان نغرغارا وانن أن إسنر برباد نبرت أبدا هرئيمتي أجعل بينكم وبينهم ردما إسني في إسان جد أتا دو جبد قطا آتوني زبر الحديد تناف جتشا سبيل ممرأة هنگت أغا وهنجارني قد أغا نافدا جئيني فدني في جاري سبيل جدو قران في خسل خاي حتى إذا ساوى بين الصدفين هنگا هقا جارميا كارسني ألكاسي ألئرسي غار لمان كت ستي دوبا بوفا آفي إبدا اتكاي قال انفخوا اتبوفا جئيني اتبوفا حتى إذا جعله نارا هقاس بيل ولرتولي غار لمان كت كان مكافي إلي جد أتقور مكافي إلين أفوفان اتبوباته ديمته أكا إبداتيو
قال آتوني أفرغ عليه قطرا نحاس بيفمه ناكنا سبيل ديمة كانتا نكا جئ في دنيفي اتنك نحاسني سبيل جدو سيني سبيل لسن أكا مراتكا تاي والجنين ولتك أبتو كيس فما استطاعوا أن يظهروه يأجوج في مأجوج وان إني جارسا إرام بيو هندن ديني إيرنا إساتف مجوشاتو إساتف تكا كرامز القرنين تيف وما استطاعوا له نقبا أمس أراني خيسا أسبيو هندن ديني جبيني في فردنا إساتف تكا كرامز القرنين تيف قال هذا رحمة من ربي دوب ذو القرنين جاري فتئي أكجئي جار مينكن نعما ربين قبروتا إسات أنا نيسه كان سببا إسات بلا أمة سنيجلا قبروتا إسان نقيا باس أكا حديثة كيستي نبرا نو أديفمي جرسن جار ميكنا جيس أوف قياهن دا اتبوبيان دوبا نمتش دلي السيسو قلقل هقاقاي برو قطني إفرا قلا جآن كان يورب جئهن جن دوبا برما هقا اتديبئن بكا كليك أتن تن قوتمتي هنگ دردران جبات أرغن إسان أكنمت جراتن هنگ قيان قيام آياتو دوبا غافس نمتش إسان دليسيسو هقا إسان قطعا أولني قلقل لغي برق التني يو ربي جئ إفرا قلا جئاني دوبا هقا برما ديبئن بكما تلي اتتيسا نتي أرغن بكين إسان كليقتا هنقوني وان يو ربي جئ جئانيف دوبا أتشرا قلنا اتفوفني هتاسا أراني بيان تنافذ القرنين أكجئ فإذا جاء وعد ربي دوبا قافك يا من قياته بالمن ربي أفه جار ميسا جعله دكا جيساتي دكئين والكتئسة أفاتي أكوان هنجري قدا وكان وعد ربي حقا بالمن ربي كان هقاك اياما اياته أجين إسام باسا جئيسين حقا رفون أول قاف إسان نمت قبايا نمني إسان إيس بشان هرات أبريجا أغنيتي قوغويسا دوبا نبي إيسا دعائي اتقوئيتي أكبان رماني أجان ريف إساني الدنيا أجيسته ربين روبا قدى روبسه غفلول إساني ديك إيه بحرته دربه إيغسي دچين جنتا تاتي هنگ برا أفرتما ربين أكجئ وتركنا بعضهم يومئذ يموج في بعض جرس قاف جارمين درا جيجي
namatti gajjigan heddommina keessa wal keessa seenanii wal rakkisan dachiin itti dhiphattee wanufiqa fissuur garrii lammeeysaadhaa eegasanii afuufamti qabri'ii nama kaasu'u jecha fajamacnaahum jama'a duuba hunda isaanii namaa fi jinni'ii waan biraa hunda bakka takkatti dirree qiyaama'atti walitti qabne wa'aradnaa jahannama yawma idhin lilkaafiriina carda ibidda jahannam kuffaaratti dhiyeeysine akka isaan gubataman takka akka isaan gubatuuf alladhiina kaanat acyunuhum fii ghixaa warri ibidda dhiyeeysinuuf takka dhiyeeysineef warra ijji qalbii isaanii addunyaa irratti qadaaddaa keessa jiraachuu turte an zikrii kanneen zikrii tiyyarraa qur'aana tiyyarraa ija qabatuu turan kanneen isaan hin gorfamneen kanneen haqa qur'aanni dubbatu argu irraa qalbiin isaanii balla'aati وكانوا لا يستطيعون سمعا إسان قرآن نبي محمد إرتك أرأو تقيوهن دنديا تران جبا سكيسا أفحسب الذين كفروا أن يتخذوا عبادي من دوني أولياء سور كفر قبروت خي نا أجت ربي قد أتون إساني waan nan dallansiifne seyanii waan isaan fayyadu seyanii hin seyin sun dilii guddo'o tan namni isii dalage qixaaxa jabaa haqa godhatu gabroota rabbii owliyaa godhatuun isaan rabbi je'anii isaan ibaadu takka rabbitti qindeessu isaantu waanu uumaa takka isaantu ibaadaa haqa godhataa yaadu akka gariin arabaa malaayikaa rabbi godhatee gabbaru'uu akka yahuudan namticha tokko takka nama tokko kan Uzayri je'amu gabbaru'uu akka nasaaran Iisaa ilma Mariyam rabbi takka ilma rabbiiti jettee gabbaru'u takka ibaadu'uuti sun rabbitti kafaruu je'amaa wanni takka rabbii achitti waanni uumtii yaadun rabbitti qindeessuu je'ama innaa actadnaa jahannama nuti ibidda jahannam qopheessinee jirra lilkaafiriin warra rabbitti kafare hundaaf nuzulaa akka aakhiraatti bakka isaan qubatan tan keessummeeffamaniin isaanii taatuuf qul hal nunabbi'ukum bil akhsariina a'maalaa orma kuffaaratiin akki jettu warra dalagaa isaanii keessatti akkaan kasaarame takka khasaarame isiniihimuu isaan alladhiina dhalla sa'yuhum fil hayaati addunyaa warra dalagaan isaanii badde addunyaa keessatti wahum yaxsabuuna annahum yuxsinuuna sun'aa kan isaan dalagaa teenya ni tolchinaa sawaaba irratti argannaa yaadan isaan warra karaa shari'aatiin malee waan dalagu hunda dalagu. Ulaa'ika alladhiina kafaruu biaayaati rabbihim isaan warra aayata rabbii qur'aana ammallee mucjizaa tokkummaa rabbii beeysiftu qeebaluu didee itti kafare takka hijibsiise waliqoo'ihi ammallee isaan warra argaa rabbitti kafare
كان أبري إيكاف مني حساب مني غلطة تكات إتآت مدتو لغؤومسو ديدي فحبطت أعمالهم دوبا دلغان إساني غقارين دلغان هندي درابده آخر أت وان شرطين دلغان فياتات تبم تيفجج سن ربي توكيتشتي أمنني آخران نلفتي يادني خران بمحمد أفين الرتي ربي إبادؤ فلا نقيم لهم يوم القيامة وزنا ور ربي التكفريف قيابرو تكايوك يا ماء جتي إسانيهن قونو ذلك ون دبن له كان دبي ور كفر الترارات كان أكا دلغان إساني درابدؤ جتي إساني قلؤ أبؤ جزاؤهم جهنم جزان إساني تكا جزاء إساني تيتو إبد جهنم بما كفروا واتخذوا آياتي ورسلي هزوا وان نتكفرني آية خيافي إرقموت خيا تك إيه سنيف تكايو خجبسي سنيف إن الذين آمنوا وعملوا الصالحات ور ربي تأمني وان قاري دلقي شريعة نبي محمد الرتي ديمي كانت لهم جنات الفردوس نزلا بكين والأكا جنتا جرتو تن إلا الآنتو بك إسان آخر أتي قبتني خيسم فمنيني خالدين فيها كان زلالمي أنني أنين لا يبغون عنها حولا كان جنة سنرى قدانو هنفين تكايو هنبربان يوكا إرابا فمو تكا إرابا فمناهن صدان قل لو كان البحر مدادا أرمس أغيون أكجت بشان بحر أدو دبيتة تي ونمكة تي ألمتات لكلمات ربي جتش ربي كيا فردي إسا وان إني أومي كان أجائبا كتبدي تكا كتبي لنفد البحر سلا بحر نئم قبل أن تنفد كلمات ربي كان جتش ربي كيا هن أمن ودو جتش ربي كيا هن أمن أم ولو جئنا بمثله مددا ودو بحر أك إساء إداني كتبل دبين ربي هن أمت وان جتش ربي هونغن أبنف جتش قل إنما أنا بشر مثلكم أرم كفارا كان سخجب سيس أكجت أن نمم أكك سنيتي يوحى إلي هاتيو ربين برموتا إسنيهن كننا كنن إسنتي جيس أتنا أججي أنما إلهكم إله واحد ونن إسنين جئوا ربين كيسا ربي توكت لميسا هنك أب ذات في صفا في دلقا كيستي فكاتا هنك أبني ربين ذاتا توكتايون نمني ذات أك ذات إساك أبو هنجر جتشو صفان توكتايون نمني صفة أكا صفة إساك أبو هنجر جتشو دلقا أن توكتايون نمني دلقا أكا دلقا ربيك أبو كوا أرقم سيسي وأبم سيسو هنجر جتشو فمن كان يرجو لقاء ربه دوبا نمني ربي إساومي
arguu fedhe kan sawaaba isaa khajeelee qixaaxa isaa sodaatu falyacmal camalan saalixa dalagaa gaarii haa dalagu shartii dalaga'aati fi arkaana yookaa heera dalaga'aa eeggate walaa yushrik bicibaadati rabbihi axadaa cibaadaa rabbii isaa keessatti waa takka hin ida'in dalagaa nama garsiifatu'uuf hin dalagin namni fuula namaa duratti salaata tolchee salaatu namni haana argu'uuf jecha namni kun ibaadaa rabbitti nama ida'e ibaadaa rabbitti nama ida'e je'amaa dalagaan isaa irraan qeebalamtu darsiin addeeysaa qur'aanaa tan 281 hangan بالله كم تستطيب القروح ويبرأ جروح الكسير.